السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولسليمان الريح عاصفة تجري بأمره إلى الأرض التي باركنا فيها وكنا بكل شيء عالمين۔ ومن الشياطين من يغوصون له ويعملون عملا دون ذلك وكنا لهم حافظين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راجے سولیں بچو او شہبانکیں مات و گوار، شما دیست پتے بزرگوارین ءِ کمال و کرامات و ذکر و بیان، نوں چکے ہم بچارے۔ ولسليمان الريح عاصفة۔ فرمان کن کہ من فرمانبر کرت، لامو کرت، تابعدار کرت سلیمان علیہ السلام ءِ چیارا؟ الريح عاصفة، ترند و تیزیں گواتارا، ہما گوات کہ زور و زرابا کش۔ اے گوات اللہ داتا سلیمان علیہ السلام ءِ دستا کہ اے تو اے گوات چونکہ حکم دیے، ہما پہ بتی حکم سرا رو۔ کہ اے گوات سلیمان علیہ السلام ءِ حکما اے روان بوت پہ ہما جاہے کہ آئی حکم بداتے، ہما زمینانا کہ اللہ برکت و خیر مان کرت۔ وكنا بكل شيء عالمين۔ اللہ فرمان کہ منا اے تمام چیزانی علم ہست کہ اے گوات پہ اللہ ءِ رسول ءَ اے پہ خدمت بکن و اللہ ءِ اے عظیم الشان رسول و پیغمبر چہ اے گواتا اے وڑا کار بی۔ ادا اے خصوصیت بو سیدنا سلیمان علیہ السلام ءِ۔ اے چیز پدا پتارا گون نیست۔ حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ءَ را اے اختیار گون نیست ات کہ آ گواتا وتی امر مطابق کار بگی۔ پرائی اللہ پاکا آہن موم کرتتا، کوہ و مرگ و اے مخلوقات اللہ پاکا آئی فرمان بر کرتتا۔ و سلیمان علیہ السلام دگہ یک فضیلتی و دگہ یک کمالے کہ ایوکا ہمائی ات۔ آ اش ات کہ ومن الشياطين من يغوصون له۔ اے بلاہ بلاہیں دیہ۔ شیاطین مقصد جنانی ہما طبقہ کہ پدا چہ جنانی تہا مستر مستر زوراک و طاقتوریں مردم۔ جنانی طاقتورتریں کس۔ آیانا اللہ پاک سلیمان علیہ السلام را اختیار داتہ تا ان سرا کہ چون کار بیچ۔ آیاں چون کو؟ يغوصون له۔ اے کہرین و لنجین دریایانی تہا ہما آخر بڈش وارت شت۔ پرشان گران و نہ، دمانو کہ برو، دمانو کہ پدا در۔ و ہرچی کہ دریائی کارے، ارادے، مہمے، طلبے یا دریائی چیزے حاصل کنگے کارے کہ سلیمان علیہ السلام ببوت، دمانو کہ اے جن ہما کارا رکو۔ گوات آئی امر تابع ات و آئی سواری ات، آئی جہاز ات، بوئنگ۔ سوار بو، کجا کہ تو گوشے گوات ترا ہمودا با، ہنچو کہ تئی جہاز ات تو سوار بے۔ منا امریکہ ءَ روگی، منا بیت اللہ ءَ روگی، منا مدینہ منورہ ءَ روگی۔ ہما مطابق اے جہاز تیز برے تیز رو، وش وش کہ برے وش وش رو۔ ہمودا کہ ایر کپے ترا، ایر کپگے موقع دا۔ گوات سیدنا سلیمان علیہ السلام واسطہ ہمیں۔ یعنی چہ اللہ عظیم الشان رسول فقط سیدنا سلیمان علیہ السلام۔ اللہ اکبر۔ و اے دریایانی جہلانکیا ایر کپگ و درآیگا جن آئی فرمان برت۔ ويعملون عملا دون ذلك۔ و بغیر اشی کہ پہ سیدنا سلیمان علیہ السلام دریایا ایر کپنت و ہرچی کہ آ لوٹی در روپنت و بیارنت، یعملون عملا دون ذلک، دگہ کار ہم کرتہ پرائے۔ کوہانی پروشگ، مزن مزنیں گارانی در روپگ و برگ، مزن مزنیں سنداتانی بندگ، اے انچیں کار بوتگ کہ بغیر ہمے جناں دگہ کسی وس و توانا نہ بوتگ۔ وکنا لهم حافظین۔ اللہ فرمان کہ ما اے تمامیں مخلوقات و آیانی عملانی چاروک بوتگ و گندوک بوتگ۔ چے کنن، چون کنن، چیا کنن، من اللہ علم تہا ہستیں۔ یک روچے کیت کہ درینانی جست و پد بیت، اے درینانی حساب و کتاب بیت، اے درینانی بہا و قیمت ہر یکے وتی کرتگیں عمل و ایمانانی برکت دستی۔ گڑا تا ہما روچا انسان باید فرصت انتظار بکن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔